مولوي استاد صاحبو ۽ پيارا شاگرد ساٿيو السلام عليڪم جيئن ته هن اڄوڪي تقريب ۾ منهنجي تقرير جو عنوان آهي سنڌ جي ثقافت ايڪتا ڏهاڙو آء پنهنجي تقرير جو آغاز هن بيت سان ڪندس آ ديس جي لبن تي تهذيب جو ترانو آ ديس جي لبن تي تهذيب جو ترانو اجرڪ ڪلهن تي اوڍي رنگين ٿيو زمانو اجرڪ ڪلهن تي اوڍي رنگين ٿيو زمانو جناب صدر اسان جي سهڻي سنڌ جي ثقافت دنيا جي سڀني ثقافتن کان بهترين ۽ بالا آهي، اوچي ۽ اعليٰ آهي، تنهن ڪري ڪنهن شاعر فرمايو آهي ته، سنڌ منهنجي امان، سون تنهنجي مٿان، سنڌ منهنجي امان، سون تنهنجي مٿان، ڇا لکي ڇا لکان، هڪ قلم هڪڙو مان، هڪ قلم هڪڙو مان، ڪيئن پوري پوان، ڇا لکي ڇا لکان، ڇا لکي ڇا لکان. جناب صدر، اسان جي سنڌ جي اسان جي سنڌ جي ثقافت ۾ اجرڪون، پٽڪا، ٽوپيون، چوڙيون، چولا، نٿون، بولا، ماڻهو، ميوزڪ ۽ سهڻي ۽ خوبصورت سنڌي ٻولي شامل آهي، جنهن ۾ جڏهن ماء مٺڙي لولي ڏيندي آهي ته ننڍڙا معصوم ٻار مرڪي ڏيندا آهن. ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان، ها مان سنڌي آهيان، ٻوليان ٻولي مٺي، ها مان سنڌي آهيان، ٻوليان ٻولي مٺي، ها مان سنڌي آهيان. جيئي سنڌ! شروع ڌڻي تعاليٰ جي سونهاري نالي سان جو هن ڪائنات جو خالق ۽ مالڪ آهي. محترم استاد صاحب، آيل مهمانو، پيارا شاگردو السلام عليڪم. منهنجو اڄ جو عنوان آهي پنهنجي سنڌو هڪ عظيم تهذيب. آئون پنهنجي تقرير جي شروعات هن شعر سان شروع ڪندس. اي ڌرتي تنهنجي دانهن کڻي مان وستي وستي ڀٽڪيو مان هن اوداهين ڪارين راتين ۾ مان جگنو بڻجي جهرڪيو مان. جڏهن اڃا هن دنيا ۾ تهذيب ۽ تمدن جي نالي ڪا به شيء نه هئي، جڏهن انسان اڃا جهنگلن ۾ رهندو هو، جڏهن انسان اڃا غير فطرتي ۽ غير شعوري زندگي گذاريندو هئا، جڏهن انسان غير. تڏهن کان پاڻ کي سنڌ هڪ عظيم سڃاڻپ بخشي هئي. جي ها، موهن جو دڙو جيڪو پنهنجي عظيم اعليٰ شاهوڪار آهي. موهن جي دڙي جي هڪ بادشاهه پهريون ڀيرو اجرڪ ٺهرائي پنهنجي محبوبه کي سوکڙي طور ڏني هئي. اڄ اجرڪ دنيا جا عظيم ماڻهو هڪ ٻئي کي تحفي طور ڏيڻ ۾ وڏو اعزاز سمجهندا آهن. سنڌ ڌرتي هزارين سالن کان وٺي عظيم تهذيب رهي آهي. سنڌ دنيا جو اهو خطو آهي جتي هر دنيا جي هر مذهب کي احترام سان ڏٺو ويندو آهي. جتي نفرت، ٺڳي، ٻيائي، ڪوڙ، مذهبي ڪٽرپي جي ڪا به گنجائش نه آهي. جيئن ته لطيف چيو، نه ڪا جهل نه ڪا پل، نه ڪو آهير ڏيهه ۾، روهيڙا آيو وڃن، آڻيو وجهن آرين، روهيڙا رتا گل، مارو پاڻ آ مل، ملهيرائي مرڪون. پنهنجي اهڙي تهذيب سنڌوء کي مايائن جون سازشون سٽيون ويون آهن. سنڌ سنڌو درياء کي ڏاڍ ۽ جبرن سان قيد ڪيو ويو آهي. پنجاب طرفان سنڌ جي پاڻي تي ڌاڙو هڻي لکين ايڪڙ زرعي زمين زمينون سڪائجي ويران ڪيون ويون آهن. سنڌ جو اوج ۽ موج موٽائڻ سنڌو تهذيب کي قائم ۽ دائم رهڻ جي ضامنت ۽ علامت آهي. سنڌو تهذيب جو سنڌو جو موجن ۾ مهراڻ هجن بس اسان کي اهو گهرجي بس اسان کي اهو گهرجي. آئون پنهنجي تقرير هن شعر سان ختم ڪندس. تارڪ ٿي اڳيان بحر اڪاري اچبو فرهاد ٿي قهر کي ٽاري اچبو جي سج لٿو جي سج لٿو لٿو چنڊ ٿئي اونداهي ته به غم جي آڙاهه کي ٻاري اچبو. جيئي سنڌ جيئي لطيف.